نئے کیلی کلوئی نئے آلے، نئے کیلی کلوئی نئے آلے۔ او آپرین، آپرین، او آپرین ترا چو دیر نئے ترا 3 سالیں تئی دل نو منا چا۔ ایکشن۔ ہلو، السلام علیکم۔ وش برابر، ٹیٹ۔ حال وشاں۔ دی شما پارٹی برابر وشے؟ او دیگہ شکر اللہ۔ من ترا پمشکا پون کو کہ مئے یہ مستر و معتبر توئے۔ تو نوں وڑے پکن کہ منی خیال داری پکن گو۔ منی سرا نوں مسئلہ ہے آئیگی۔ ما مسئلہ ہے پسگاں۔ ہمیں پسادیں دہکانے نے قادر بخشا ڈگارانی سرا۔ سکیں پسادے ہمیں۔ ہمیں یک روچے کہورا چے کپتت ما ہمانگو ڈگارانی کرا چے آئے گئے تو۔ ایشی نوں منا دی گوانکو، گوانکو، من گو من ترا نہ بچانی تو، منا زانے من سیدھا مردمے۔ من ہما کار کرتا، ہما کار جواب دیں، ہما کار من نہ کرتا، ہما کار بالکل من نہ کنی۔ من گو من ترا نہ بچانی ترا، من گوشتا کہورا در کپ۔ تو کپتگے نوں منا بچان، منا بچان۔ مردمے منی نیمگا آئے گا، ہمیں بارے قادر بخشی وڑی نے۔ ہمیں وڑی نہیں بی۔ بلے تو سم من ترا گوشتا، تو وڑے پکاں۔ منی سرا مسئلہ مئے سکیں آڑے مردم۔ شر وش۔ اللہ میارے۔ اللہ وش۔ تو وڑے نہ انچیں بلائیں مردے کہ اودا ملک ءِ سرا منی دہکاناں ٹپی تو آتکگے۔ ما بلائیں مردمے، بلائیں مردمے نہ، آ دگہ گپے۔ تو ادا بغیر جستا تو انچیں مردے کہ بغیر جستا منی حساب پترا پتا منا دھمکی بدے۔ تو کہ چی غلطی کارے کتا؟ چنے غلطی کارے کتا ما؟ منی دہکان اودا حالا پرس۔ چی بوتگ دہکان را؟ انگوشی چی بوتا؟ تو زی مرد ءَ شر ردے کشتا و مرد نوں اسپتال ہے۔ تئی دہکان من جتا، ہاں؟ ہاں، تو اودا کہورے کپتا ڈنگراں درتا سجگا۔ نام منی بدنام کنگا ہے؟ اوڑے ہو، زی مرد ءَ را تو شری سرا ٹپتا، مرد نوں اسپتال تو انگا نہ مننے؟ منا دروگ بند کنے؟ ما ثبوت چے ہستے کہ تئی دہکان کا کہ من جتا؟ تو آ گپا نوں بل، من تئی کرا فیصلہ ہے تو۔ فیصلہ من نہ کنی، آ کار کہ نہ بوتا، آ گپا فیصلہ من بہ نہ کنی۔ اوئے، چوشیں گنوکی ہو جا۔ مرد ءَ را جتا و ٹپتا و مرد اسپتال انگا تو فیصلہ نہ کنی۔ گنوک انگا منو، تو بغیر جستا اتکے منی لوگ تو پدا ایوڑ ترندیں آواز گوں گپ کنگا ہے، پدا انگا تو منا گوشگا گنوک۔ تو فیصلہ کنے نہ کنے؟ نہ کنی من فیصلہ۔ پکا نہ کنے؟ نہ کنی، بالکل نہ کنی من فیصلہ۔ مفتا مفتیں بہتام جنے مردم را۔ پادا برو من لوگ درا جی۔ تو منا گوشگا کہ پادا برو نا۔ بالکل۔ باندا ترا پیش داری من جوان۔ تو پیش داشتا من باز۔ تو منی دہکان جتا، لالا مردمے بوتا۔ ہلو، ہاں کریم جان، تو کجا ہے منی برا؟ یہ کار کپتے سمجھائے وڑا نہیں، منا جا تو غلط منا تو برو، گڑا شر تو وت سمجھائے۔ چرے؟ آؤ، آؤ، سمجھائیں، وت۔ شر، شر، اوکے۔ ہاں، اڑے بخشی۔ من اڑے وراثت دینا تا منی آ۔ تو سک فیصلہ نہ کنے ہاں۔ تو منی ناکو جتا۔ نہ کنی فیصلہ۔ نہ کنے؟ انا۔ گپ نزورے؟ انا، بالکل فیصلہ من نہ کنی۔ تو پکا ہی گپ نزورے ہاں؟ انا، انا۔ گڑا تو حساب دیگه وڑے۔ من فیصلہ مردم نہ ہوں۔ شر ہے۔ تو پکا ہی نہ کنے ہاں؟ انا۔ فیصلہ نہ کنے؟ انا۔ شر گندگا ہے۔ تئی براس مندی زی گوشگا کہ من ترا پیش داری۔ چون ہاں۔ پیدار گا 50 روپے نقلی پستول بازار چ کتا آتا؟ نقلی ہے نا؟ یو نقلی ہے؟ بچارش۔ چار گاؤں تو۔ انگا فیصلہ نہ کنے۔ ان نقلی فیصلہ۔ پکا ہی ہے؟ ان۔ چوشیں بیوقوفیں مردے۔ ادا بچارے۔ نہ کنی فیصلہ من برے۔ نہ کنے ہاں؟ منی لوگا زیادہ گڑبڑ مکن، برو پادا۔ پکا ہی نہ کنے ہاں؟ ان نہ کنی پادا برو، ان لوگا زیادہ گڑبڑ مکن۔ نہ کنے سک ہاں؟ برو رے۔ شما فون کنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال؟ ٹھیک وشے؟ ٹھیک، برابر ہے، وش برا ٹھیک ہے۔ دیر شکر انت، دیگار کن۔ حال برابر ہے۔ جانے ہوں گے بارے؟ ما لوگ نے مگا چاہے گا۔ تو بے جانے تو مرچی پیدا کے؟ او مرچی جی کاری بود۔ چی کاری؟ بخشی مو۔ آڑے۔ بخشی مو۔ چی بو؟ کشو میں قادر بخش کشت۔ قادر بخش کشتا؟ آو، ہمیشی کشت۔ شی بخشیا کشت؟ ہمیں شومیں دہکان وجہ چہ کورا چہ کپت، ہمیں کیسا چہ یہ سکی شومیں مردم دہکان ہے۔ ہمیں شومیں پڈا ہے، بلائیں پڈا ہے۔ شیش کاری نہ کشت۔ ہمیں دہکان وجہ چہ کورا چہ کپت، ہمیں وجہ چہ بخشیا کشت۔ میتے ستر مردم شیشا کشتے، ہاں، مزہ شومیں کاری کن۔ بخشی مو۔ چوشیں جاہل۔ السلام علیکم۔ السلام۔ چار ٹیٹے برابر ہے، وش برا ٹیٹے برابر ہے۔ حال کا؟ حال کجیں؟ چون؟ بخشی قادر کشا۔ بس ایک قادر بخشی ہے۔ نہیں، کجا کشا نہیں، کشا بو۔ چون وش چڑے شیر بڑا واپس، واپس، واپس۔ ما یہ اندر نہیں، کیمرہ کو کتنا۔ جی، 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 قادر بخش۔ بخشی۔ قادر بخش مو تو کتنا۔ قادر بخش بار زندہ ہے۔